على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. ئىنتايىن ئەزىز مېھمانلار، بۈگۈن بۇغراخان ئىلىم ۋە مەدەنىيەت مەركىزى ۋەقپى تەلىم-تەربىيە مەركىزىنىڭكى ئوقۇتۇش پۈتتۈرۈش مۇراسىمىگە دەۋەت قىلىنغانلىقىم ۋە شۇنىڭ بىلەن بىرگە بۇ يەردە قېتىلغان ھەممەيلەنگە ئەڭ ئالدى بىلەن ئاللاھنىڭكى سالامىنى يەتكۈزىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. ئەسلىدە مەن بىراز پەرقلىق بىر شەكىلدە سۆز قىلماقچى ئىدىم. ھەقىقەتەن بۈگۈن ئىپتىخار تۇيدۇم. بۇنىڭدىن 11 يىل، 12 يىل بۇرۇن قۇرغان سۈتلۈك بۇغراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپىمىز بۈگۈن ناھايىتى ياخشى بىر پروگرامما بىلەن، بولۇپمۇ ئالىمجان سابىرلىق قېرىندىشىمىزنىڭكى، مەركەزنىڭ تەلىم-تەربىيە مەركىزى مۇدىرى قېرىندىشىمىزنىڭ سۆزى مېنى ھەقىقەتەن ناھايىتى پەخىرلەندۈردى، ناھايىتى ئىپتىخار تۇيدۇم. ھەقىقەتەن دېگەن پۈتۈن سۆزلىرىگە قېتىلىش بىلەن بىرگە، بىز ئۈچۈن ۋەتەن ھەقىقەتەن مۇھىم. ئەمما شۇ ۋەتەننى قۇتقۇزىدىغان ئەڭ مۇھىم ئامىل، بۇ ۋەتەنگە ساھىب چىقىدىغان ياشلىرىمىزنى، پەرزەنتلىرىمىزنى ئەڭ ياخشى شەكىلدە يېتىلدۈرۈش. ئەگەر پەرزەنتلىرىمىز، كەلگۈسى ئەۋلادلىرىمىز ياخشى يېتىشمىگەن چاغدا قانداق بولىدۇ دېسە، ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىقىدىغان مۇناپىقلار، خائىنلار، ھەر خىل شەكىلدىكى ئىنسانلار ئوقۇغان، ئەمما ياكى خىزمەت قىلغان، ئەمما شۇئۇر، چۈشەنچىسى، پىكرى، ئىمانى، ئېتىقادى، ئەخلاقى ياخشى بولمىغان ئىنسانلار ئۆزىنىڭ ۋەتىنىگە خىيانەت قىلىدىغان، خائىنلىق قىلىدىغان ئەھۋاللار يۈز بېرىدۇ. بۇلارنى ئوڭشاشنىڭ يولى نېمە دېگەن چاغدا، مۇشۇ پەرزەنتلىرىمىزگە كىچىكىدىن تارتىپ ئىگە چىقىپ، بۇلارنىڭكى زېھنىي چۈشەنچىسىنى، ئەخلاقىنى، ئېتىقادىنى، ھەر قايسى جەھەتتىن ۋەتەنپەرۋەرلىكىنى ناھايىتى ياخشى يېتىلدۈرۈش ۋە ئۇلارنىڭ ياخشى ئۆسۈپ يېتىلىشى ۋە كەلگۈسىدە ۋەتەن ۋە مىللەت ئۈچۈن ئۆزىنىڭكى جېنىنى، مېلىنى، بارلىقىنى بېغىشلىيالايدىغان ياخشى پەرزەنتلەرنى يېتىلدۈرۈپ چىقىشتا. ئەگەر بىز بۇ خىزمەتنى قانچىلىكى ياخشى ئېلىپ بارغان چاغدا، كەلگۈسىمىزدىن شۇنچە ئۈمىدۋار، شۇنچە مەقسەت ۋە غايىمىزگە يېتىشكە يېقىن دەپ قارىيالايمىز. بۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردە سۆزنى ئۇزارتمايمەن. بۇ پروگراممىنى تەرتىپ قىلغان باشتا سۈتلۈك بۇغراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپى، سۈتلۈك بۇغراخان تەلىم-تەربىيە مەركىزىدىكى بۇنىڭغا كۈچ چىقارغان بارلىق ئۇستازلارغا، بارلىق قېرىنداشلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. جانابى ئاللا بۇ خىزمەتنىڭكى تېخىمۇ ياخشى شەكىلدە تەرەققىي قىلىشى ۋە داۋام قىلىشىنى ئاللا مۇۋەپپەق قىلسۇن. جانابى ئاللا بۇ ئىلىم يۇرتىدىن، ئىلىم يۇۋاسىدىن، ئۆيىدىن يېتىشىپ چىققان پەرزەنتلىرىمىزنىڭ كەلگۈسىمىزنى، بىزنىڭ ۋەتەننىڭكى ئىستىقلالىنى ۋە ئىستىقبالىنى قولغا ئېلىپ، ئىنشائاللا، ئىستىقلالىمىزنى قولغا كەلتۈرۈشكە جانابى ئاللانىڭكى ۋەسىلە قىلىپ بېرىشىنى جانابى ئاللاھتىن تىلەيمەن. ۋە بۇ پەرزەنتلىرىگە ئىگە چىققان ۋە بۇ پەرزەنتلىرىنىڭ ئەڭ ياخشى شەكىلدە يېتىشىپ چىقىشى ئۈچۈن جان پىداكارلىق كۆرسەتكەن ئاتا-ئانىلىرىغا، ئۇستازلىرىغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.